وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا أَوَلَوْ كَانَ آبَاؤُهُمْ لَا يَعْقِلُونَ شَيْئًا وَلَا يَهْتَدُونَ۔ و ہمے کہ آیاں گوشگ بیت کہ رندگیری بکنت ہما چیزے کہ اللہ نازل کتگ، گوشنت کہ چو نہ انت، بلکہ ما رندگیری کنیں ہما راہے کہ ما وتی پت و پیرک ہمئی سرا دیتگاں۔ آیا اگاں بتگ انت آیانی پت و پیرک کہ نہ فہمتگش، نہ سمجھتگش، ہچ چیز و ہچ راہش در نہ برتگ۔ وَمَثَلُ الَّذِينَ كَفَرُوا كَمَثَلِ الَّذِي يَنْعِقُ بِمَا لَا يَسْمَعُ إِلَّا دُعَاءً وَنِدَاءً صُمٌّ بُكْمٌ عُمْيٌ فَهُمْ لَا يَعْقِلُونَ۔ درور ہمایانی کہ نہ منتش، چو ہما مردما انت کہ توار جنت ہمئیا کہ نہ اشکنت، بید کوکار و توارا، کر و گنگ و کور انت، نی آ نہ فہمنت، نہ سمجھنت۔ اے کافرانی درور و مثال کہ وتی عقل و فہمش وتی پت و پیرکانی تقلید رندا داتگاں و آئی کار نہ بنداں، چو ہما دلوتانی پیما انت کہ شپانک آیاں گوانک و توار جنت، آ توارا اشکناں، بلے اشیا نہ فہمنت کہ آ پرچا توار پر دیگ بیگا انت۔ کر انت کہ حق توارا نہ اشکننت، گنگ انت کہ حق چہ آنی دپا در نیئے، کور انت کہ حقا میم نہ کناں۔ ہمے پیما چہ عقلا ہوں کور انت کہ توحید و سنت دعوت و توار آنی فہما نیت۔ يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون۔ او مؤمناں، بورت چہ پاکیں چیزاں ہما روزی کہ ما داتگ انت شمارا و شکرا بگرت اللہ ء، اگاں شما ایوکا ہمائی بندگی کنوک ئے۔ إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم۔ بے شک کہ آئی ء حرام کت شمئے سرا مردار و ہون و ہوکے گوشت و ہر آ چیزے کہ آ ناما کنگ و مشہور کنگ بیت ابید چہ اللہ ناما۔ نی ہر کس کہ لاچار بیت بوارت، نافرمانی کنوک و زیادہ وروک مہ بی۔ نی نیست گناہ آئی سرا، بے شک کہ اللہ زیادہ ہیں ستر پوش و باز بزگ کنوکے۔ بزاں ہما جناور کہ بید ہلار کنگا وت بمری یا بید شرعی رہبندا انچو ہلار کنگ ببی۔ البتہ دو حیوان بابتا حدیث ہستیں کہ حلال انت بید ہلار کنگا، یکے ماہیگ و دومی مدگ انت۔ سنن ابن ماجہ، کتاب الاطعمہ۔ چہ ہونا دم مسفوحا، ہما ہون مراد انت کہ جانور ہلار کنگ وہدا در کیت و رچیت۔ مراد ہما جانور انت کہ آ بید اللہ دگہ پیر و ولی ناما ہلار کنگ ببی کہ پیر راضی ببی و منی مراد پورا ببی۔ اے شرکے و سک ناجائز و حرامے۔ إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم۔ یقیناً آ مردماں کہ چیر دینت اللہ ء ہما حکماں کہ اللہ ء ایر گپتگنت چہ کتاباں و پہ بہا زیرنت آئی ء بدلا کمیں زر، اے مردم مان نہ چننت وتی لاپانی تہا بید آسا۔ و گپ نہ جنت اللہ گوں اشاں قیامت روچا و نا پاک کنت اشاں و ہست اشانی واسطہ تورینوکیں عذاب۔ أولئك أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار۔ ہمش انت ہما کہ پہ بہائش زرت گمراہی راستیں راہ بدلا و عذابش زرت بخشش بدلا۔ آہ، چونیں صبرے ہست اشاں پہ دوزہا۔ ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد۔ اے پمشا کہ اللہ نازل کتگ کتاب گوں حقا و ہما مردماں کہ اختلافش کتگ ماں کتابا، ماں دیریں ضدے تہا انت۔